اهو الله رب العالمين جو انتهائي ڪرم آهي جو اسان کي الله تعالي سرڪار دو عالم صلي الله عليه وسلم جن جي وسيلي سان بيشمار برڪتن واريون شيون، بيشمار راتيون، ڏينهن، مهينا عطا ڪيا آهن. انبياء عليهم السلام جو هڪڙو سلسلو آهي، 1 لک کان زائد الله تعاليٰ انبياء موڪليا. سڀ کان پهرين نبي سيدنا حضرت آدم عليه السلام جن آهن. آخري نبي ۽ رسول امام الانبياء حضرت محمد رسول الله صلي الله عليه وسلم جن آهن. ترتيب ڪجهه ائين آهي جيئن پهرين آبادي به گهٽ هئي، ماڻهن جا مسائل به گهٽ هئا ۽ وسائل به گهٽ هئا، ان ڪري ابتدائي جيڪا تعليم آهي اها به مختصر هئي ۽ وقت جي گذرڻ سان وري ٻيو نبي آيو، وري ٽيو نبي آيو ته تعليمات ۾ اضافو ٿيندو ويو، برڪتن ۾ اضافو ٿيندو ويو، آباديون وڌنديون ويون، مسائل وڌندا ويا، ضرورتون وڌنديون ويون ته انهيء حڪمت سان انبياء عليهم السلام ايندا رهيا، الله تعاليٰ جي تعليم ٻڌائيندا رهيا تاڪه انهيء تعليمات جي مطابق انسان زندگي گذاري. ۽ اها زندگي ڪامياب زندگي ٿيندي، پر جي ان جي برعڪس زندگي گذاريندا ته دنيا به تباهه آخرت به تباهه. اهو سلسلو هلندي هلندي امام الانبياء حضرت محمد رسول الله صلي الله عليه وسلم جن تي اختتام پذير ٿيو. پاڻ آخري نبي آهن، آخري رسول آهن. ڪافة للناس بشيرا ونذيرا تا قيامت جي انسانن جي لاء نبي ۽ رسول آهن، جنن جي لاء نبي ۽ رسول آهن، سندن تعليمات تا قيامت جي انسانن جي لاء آهي ۽ ان ۾ انسان جي ڪاميابي آهي دنيا ۽ آخرت جي. انهيء کان اگر ڪو به ٿڙندو، ڪنهن ٻي تعليمات ڏي ويندو ته اهو ناڪام آهي دنيا ۾ به ۽ آخرت ۾ به. آسان مثال ان جو ائين آهي جيئن پرائمري اسڪول ٿئي ٿو، پهرين درجو انهيء جي تعليم مختصر آهي، ٻئي درجي جي ان کان ڪجهه زائد، ٽئين جي انهيء کان زائد. وري مڊل جي انهي کان زائد، سيڪنڊري انهي کان زائد، انٽر جي، وري بي اي جي، وري ايم اي جي، جيڪي دنيا جون. پرائمري جو اسڪول پاڙي جي لاء آهي، مڊل اسڪول ٻن پاڙن جي لاء آهي، سيڪنڊري اڃا وڌيڪ جي لاء آهي، ڪاليج اڃا پسگردائيء جي ڳوٺن سميت هڪڙي پوري علائقي جي لاء آهي، يونيورسٽي اڃا. پوري صوبي جي لاء آهي، اڃا ڪا ٻي يونيورسٽي هوندي پوري ملڪ جي لاء آهي. ائين آقا صلي الله عليه وسلم ۽ سندن تعليمات جيڪا آهي تا تمام عالم جي لاء، تا قيامت جي انسانن جي لاء. اشڪال اهو ٿي سگهي ٿو ته جيسين پاڻ هئا دنيا ۾. ۽ جيڪي انسان هئا انهن جي لاء سندن تعليمات هجي، جيڪي انسان آهن چاهي عرب جا هجن چاهي عجم جا هجن، ڪارا هجن گورا هجن، پڙهيل هجن اڻ پڙهيل هجن، ليڪن پاڻ جڏهن دنيا کان برقعو مٽي ويا سندن تعليمات تا قيامت جي انسانن جي لاء ڪيئن پوري ٿي سگهي ٿي، ڪيئن ڪافي ٿي سگهي ٿي، ڪيئن شافي ٿي سگهي ٿي. ته ان جو جواب بلڪل واضح ۽ صاف ۽ سٿرو آهي. بعثت موڪلڻ وارا الله رب العالمين آهن. قرآن به انهن موڪليو، آقا صلي الله عليه وسلم جن کي آخري رسول بنائي ڪري به انهن موڪليو. الله رب العالمين جو علم محيط آهي، جامع آهي. جيڪي شيون ٿي چڪيون ان جو ان کي علم، جيڪي آهن ان جو علم، جيڪي تا قيامت ٿينديون ان جو علم، انهي الله رب العالمين آقا صلي الله عليه وسلم جن کي قرآن ڪريم ڏئي ۽ احاديث طيبه ڏئي جيڪا تعليم ڏني اها رهتي دنيا تائين تا قيامت جي انسانن جي لاء ڪافي ۽ شافي آهي. تا قيامت جي لاء ڪافي آهي اگر انهي کي ڪجهه اختيار ڪندو اختيار ڪندو ته انهي جي دنيا به ٺهي ويندي آخرت به ٺهي ويندي پر جنهن به انهي تعليمات کي پٺي ڏئي ڪنهن ٻئي نظام کي قبول ڪئي ڪميونزم کي قبول ڪئي ڪنهن ٻئي سرمايه دارانه نظام کي قبول ڪئي. قرآن و سنت آقا صلي الله عليه وسلم جي تعليمات کي ڇڏي برعڪس ٻين نظامن کي ورتائين اهو دنيا ۾ به ناڪام آهي آخرت ۾ هن جو ناڪام هجڻ يقيني آهي. ان اجمالي تفصيل سان معلوم ٿيو ته اسان ڪيترا خوش نصيب آهيون جو اسان کي امام الانبياء حضرت محمد رسول الله صلّي اللّٰه عليه وسلّم جي امّت ۾ بنا ڪنهن گهرڻ جي، بنا ڪنهن مطالبي جي اسان کي شامل ڪيو ويو، اهڙي زماني ۾ شامل ڪيو ويو جو اسين آقا صلّي اللّٰه عليه وسلّم جا امّتي آهيون. ان تي اسان کي الله جو شڪر ادا ڪرڻ گهرجي ته ڪيڏي وڏي نعمت اسان کي عطا ٿيل آهي جيڪا پهرين ڪنهن کي به ڪانه ملي.